جيڪي آهي نه، اهو پنهنجو مال شروع ڪري فرانس کي. بس! نه سائين نه، هيڏ نه وڃ، نه نه. توهان اها خبر ٻڌائڻ کان اڳ ۾ انهي گينگ کي ختم ڪري پوء اچو ها. مان هڪڙو هئم سردار، بس هي گينگ وارا سڄا گهني انهي رٻڙي گينگ کي ختم ڪري اينداسين بس. سردار پوء هي سڀ گهني سڄي ماڻهو ڌوڙ ڪري آ انهي رٻڙي گينگ کي. سردار هن جي ناهي نڪردي. ڇا؟ گولي نڪردي ڪهڙي ڊيزل هڻايو. سردار هني کان پڇ نه هني ڏي گولي آ. منهنجو ميگزين ٿورو هيٺ ٿي ويندو آ. ڪا ڳالهه ناهي بندوق کي ڪهڙي خبر ميگزين هيٺ آ. هل. هيڏي ڪر هيڏي ڪر. هي تڪڙو جوان ماڻهو هي. ڪا به ماڻهو نه ڇڏينداسين. ٿورو زور ڏئي هلائجانء هڪ ماڻهو به نه ڇڏجانء. هلي چو منهنجي پڇان. سردار هي ڪيئن بچيندو. هلي چو منهنجي پڇان. هلو تون وڏا منڇي وڃ. هلو ويو بس مرچن ۾ پنهنجن ۾ ويو. هو تون به هتي ويهه. اڙي هٿيار ائين هلين جو جيئن خوفناڪ گدڙ اسان کي ڪڍي سگهندو آهي. سردار خوش ٿيندو، سڄي ماري آياسين اسان. هلو ڙي. هلو ڙي هلو نڪري اچو سردار ڏي هلو. سردار ڏي هلو. جو خبر خوشي جي ڪا. سردار ربڙي گينگ کي اسان ختم ڪري آياسين. واه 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 ڪم ڀلو ڪري آيا آهيو. گينگ کي ڇڏي ته نه آيا آهيو. سردار پنهنجا هٿيار به وچ ڪر ٽينٽ ڪر. هٿيار نوان آهن ٿورڙا ٿورڙا خراب آهن اهو ڪم. ربڙي گينگ وري نه اٿي خطرو به آهي. سردار هڪڙي مان ته ڳالهه ٻڌايان هن کيچڙي کي تون ني پهري تي لڳائيندا آهيون جيئن ربڙي گينگ وري به ٻيا اي جوان ٿي وي پي. نه نه سردار هوائي ۾ گچي پيو مان ڪڍيو هاڻي. هاڻي؟ ها سائين ها. توکي انهي ڏينهن کان پاليو مون. سائين سردار هٿيار ته وٺي هٿيار به وڏو انکي ڏنو اٿئي ننڍي کي. اڙي مان چيو تڪڙو آ ڪهڙي خبر. نه سائين بندرو ڏس نه هون هوشيار ٿي. سردار. ٻيا هل گهڻا ماڻهو ڪائين ماريا منشي. سردار هني هني گهڻا ماريا هني. ڇا ڪم آئي آ انهن. سردار هن جي گولي ته ناهي نڪرندي مان ڪڏهن ٻه ماڻهو ماريا. اڙي تون ڪي چئين ٿو هني ماريا. سردار ڀلي ويو مان ڪپڙا هڪڙي جهڙا هني ماريا. سردار هن ڪوڙ هئي نه. تون ماريا نه ڪم آئي آ انهن جي. مامو اها انهن جي مان وائي ڪو جمپ کان پيو ميگزين چري پيو مان خالي هيئن هيئن ڪندو ويٺو مامو مان ڪڏهن ماريا. اهو به ڪوڙ هئي سردار. لڳي ٿو توهان مون تي ڊرامو ٺاهي آيا آهيو. سردار هن بندري جي انگاڻي ڳالهه ڪئي مئي هوشيار آهي اهو انهي ڪوڙ ماري. تون ماڻهو ماريا. نه سردار هن جو ته ڪوڙو ئي ٿو ڳالهاء. تون به ڪوڙ هڻين ٿو. سردار هني جي ٺاڪا ته هيا. سمجهي ويس توهان اهي اڳ مان ڀڄي آيا آهيو رٻڙي گينگ کان. سردار اها ماڻهو هڪ به توهان ناهي ماريو. اڄ کان اڳ منهنجي گينگ ۾ نه ايندو. نه نه سردار سردار نه نه ڳالهه ٻڌ ڪاوڙ نه ڪر ڪاوڙ نه ڪاوڙ نه ڪر. هاڻي هيئن ڪوڙ سردار سان ڪوڙ. سردار هي مٽائي هي مٽائي. اڄ کان اڳ نه مان پاڻ گينگ سان وڙهندم. ڪنهن جي به ضرورت ناهي. نڪري وڃو منهنجي گينگ مان. سردار هڪڙي ڳالهه ٻڌ نه هي جيڪا هٿيار آهن مٽائي هاڻي. هٿيار نوان آهن مون پنهنجي سائين سڀ ڇا گلا ڪندا پيا آهن گهوڙو ڀڳل آهي ميگزين ڪونهي اهو ڪهڙو طريقو آهي. مان هي تڏهن نه ماري سگهيو مان ڪيمرا ختم. اڙي بندوق ۾ ڪيمرا ٿيندي آهي اتي ڪوٽ. بريڪ بريڪ. توهان مان ته آسرو ئي ڪونهي. مان پاڻ رٻڙي گينگ سان وڙهندم. هيڏي ڪر. سردار ائين نه ڪر. ابتي نه ڏيڙي سبتي ڏي. هلدي ابتي آ. سردار پري. مان کي ڏيو. سردار ائين نه ڪر. سڄي هٿيار هڪي جاء تي هلائي سڄي گينگ ختم ڪري. سردار. اڙي ڪتي کان دغا اچو. ويندو مون کي. عقل ان کي. سردار. سردار. پويان منهنجي ڪير به نه آکي هڪ ڄڻو سڄي گينگ ختم ڪري ڏني. ٻيو وڃي پنهنجي دوستن کي. سردار. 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 سردار ته ڀلو. ڀلو. اسان جا پيٽ پلندا پيا ٻچا پلندا پيا. اڙي سردار هو اچي ٿو. سردار ڇا ٿيو؟ يار مان کي توهان کي ڦٽائڻ نه گهرجي ها. توهان غريب ماڻهو، توهان جا ٻال ٻچا آهن، توهان جي روزي هلي پئي يار، چانهه نه گهرجي هاڻي. سردار هٿيار ٿو هجي ڀيا. هٿيار ته يار ربڙي کي کسي آئي مون. ايڏي ڏاڍي آهي نه ڪي يار وڏي پاور آهي. هلو ته هلون بس چلو.